بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل 20 صفر المظفر اور ساوݨ دی تاریخ تے 4 اگست دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تساں ٹھیک ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں ہک ویڈیو ݙکھلیساں۔ چور چوری کریندے پئن، اے فیصلہ تساں کرݨے کہ چوری ہے یا زوری ہے۔ اوندے بعد اے آن لائن ایپس جیڑھیاں، اتنی پیسے انویسٹ کرو تے اتنی کما گھنو تے میݙے فلانے سڄݨ اتنی کمائے تے اے ہے تے او ہے۔ میں ݙیہدا پیام کیا قانون دے وچ انہاں دی تشہیر دی اجازت ہے یا انہاں دی حیثیت کیا ہے؟ انہاں تے ڳالھ کریسوں تھوڑی جہیں۔ حکومت کتھاں ہے، ادارے کتھاں ہن، اگر اے ممنوع چیزاں ہن تاں۔ لیکن اوں کنے پہلے میں ہک اہم سماجی مسئلے دی طرف تہاݙی توجہ ݙیوینداں، شاید تہاݙا مشاہدہ وی تھیا ہووے۔ ٻہوں سارے لوگ، آدمی جیڑھے ویلے فوت تھی ویندے نا، اوندی ہݨ قبر دی تزئین و آرائش دا کم شروع کر ݙتا نے۔ پکی قبر کرویسن، پلستر کرویسن، ولا اوندے اتے ٹائلاں لویسن ماربل دیاں، بعد دے وچ بندے کوں دفن کیتا ویسی۔ میں اپݨے علاقے دے ݙو ایسی شخصیات کوں ڄاݨداں جنہاں دا ہا وی مذہبی، مطلب، حوالے دے نال تعارف علاقے دے وچ۔ او فوت تھئن جیڑھے ویلے، انہاں دی قبر ایویں بݨائی ڳئی، اوندی بالکل ٹھیک ٹھاک ٹائلاں شائلاں لایاں ڳئن، اوکوں پکا کیتا ڳئے۔ ولا اے فیصلہ تھئے کہ سئیں کوں صندوق وچ رکھیا ویسی۔ ہک سپیشل صندوق بݨوائی ڳئی ہے۔ ولا اوندے تلے اساں تاں اکھلی سݙیندوں، جیندے وچ داݨے چھڑیندن، انہیں دے وچ پاݨی بھر کے صندوق انہیں دے اتے رکھی ڳئی کہ کیڑے مکوڑے چڑھ کریں کوں تکلیف نہ ݙیون۔ اچھا، ولا جیڑھا ہے نا، او دفن تھی ڳئن، انہیں دے نال ٻہوں ساریاں چیزاں وی رکھیاں ڳئن۔ مصلی رکھیا ڳئے، لوٹا رکھیا ڳئے، تسبیح رکھی ڳئی ہے، مسواک رکھیا ڳئے، کجھ ٻیاں وی چیزاں رکھیاں ڳئن۔ اور ہک حیرت ناک کم کیتا ڳئے، نواں کم، کہ ہک سوراخ رکھیا ڳئے، جیندے وچوں پیر سئیں دا نظارہ کریسوں۔ او سوراخ تاں 8، 10 ݙینہہ دے بعد بند کرݨا پئے ڳئے۔ کیوں بند کرݨا پئے ڳئے، تساں بخوبی سمجھ سڳدو۔ اے غریب دے ذہن وچ آئیڈیا کݙاہیں نہیں آیا کہ میں اے کم کراں۔ غریب دا لوک آہدے ہوسن کہ اوں کولوں پیسے کائنی ہوندے، او کفن دے پیسے چھوڑا پندا ودا ہوندے، او کتھوں ٹائلاں لوا سڳدے؟ ایسی ڳالھ کائنی۔ میݙے خیال ہے اے ذہن دی ڳالھ ہے۔ ذہن سیٹسفائیڈ ہوندے۔ غریب دا اے ذہن منیندے کہ میں اگر چنڳے کم کیتی وینداں تاں قبر میکوں کشا کائنی آکھݨا۔ میݙے جسم کوں کجھ نہیں تھیوݨا، میݙے کفن کوں میل نہیں آوݨی۔ تے باقی ہر کوئی اپݨے اندر جیڑھا ہے نا، او منصف ہوندے پیا۔ میں سمجھینداں کہ دین دے وچ غیر ضروری رد و بدل یا اضافہ سمجھ گھنو، اے نہیں ہووݨا چاہیدا۔ تساں کیا سمجھیندو، اپݨا کمنٹ وچ اظہار کریسو۔ ہݨ میں تہاکوں چوری والی ویڈیو ݙکھلینداں، تساں اے ویڈیو ݙیکھو۔ اے ویڈیو ݙٹھی ہوسے وے، تساں ایکوں کیا سمجھیندو؟ اے چوری ہے؟ میݙا خیال ہے اے زورا ہے۔ آجڑی ہے، او اپݨے ٻکریاں ٹوری اندے، گلی دا موڑ اندے، ٻکرے مڑنے ایݙے موڑ ݙو، اوندے سامݨے ٻکری چیندے، ݙیہدے پیا ہوئے کہ او پچھوں درکدا وی ہے۔ اے دا مطلب ہے اوں چیندا ہویا انہیں کوں ٻکری ݙٹھے، لیکن او چا کے نکل ڳئن۔ ہݨ ہی بندے کوں اگر پولیس پکڑ گھنے یا کوئی ٻیا پکڑ گھنے یا ایندی ویڈیو نہ بݨی ہوندی، کوئی نہ منے ہا۔ اے نہ ہا، میں نہ ہامی، ایں تھیندا ہے، چٹا ݙینہہ ہووے یار، سامݨے تیݙے چا گھدی نے، توں کیݙے ڳیا ہاویں، او ٻا کیݙے ڳیا، وغیرہ وغیرہ۔ اساں مٹی ݙیوݨ دی کوشش کریندوں ہر ڳالھ دے اتے، لیکن ایں تھیندا پئے اور اے افسوسناک ڳالھیں ہن۔ اوندے علاوہ ہݨ ڄلدوں آن لائن اے جیڑھیاں ایپس ہن گیمیں آلیاں، انہاں دے متعلق تساں یقین کریسو، ساݙے پاسے توں ٻہوں سارے لوگ تباہ و برباد تھی چکے ہن انہاں ایپس دے اتے جوا کھیݙ کھیݙ کے۔ بس اے اتنی پیسے پوائی آؤ، اتنی ولا جیت گھنسوں۔ کہیں ویلے او لکھ جیتی پئن، کہیں ویلے او 50,000 جیتی پئن، خوش تھئے ودن بڑے۔ تے کہیں کہیں ویلے 2، 2 لکھ دی ݙاک لڳی پئی ہوندی ہے۔ ڈھیر سارے بندے او نبڑے ودن، پورے تھئے ودن۔ میں ڄاݨداں، ہݨ کہیں دا ناں گھنوں ݙسوں، او تھی پوسن ناراض، انہیں دا ناں نہیں سے گھندے، لیکن اجڑے ڈھیر جوڳے لتھن۔ اچھا، حکومت پاکستان دے حوالے دے نال میں اے سمجھݨ دی کوشش کیتی ہے کہ یوٹیوب دی کوئی ویڈیو چلاؤں، پہلے انہیں دا اشتہار آندا ہے، فیس بک دے اتے اشتہار ہی ہنیں دے لڳے کھڑن۔ اے فلانی ایپ ہے، ایکوں انسٹال کرو، اتنی سپن کرو، پیسے جیت نہ سڳو تے ایکوں ان انسٹال کر سڳائے۔ فلانے 100 روپیہ لائے یا 300 روپیہ لائے تے اوں سئیں 3 لکھ روپیہ کما گھدے۔ اس قسم دیاں اشتہارات دی بھر مار ہے۔ اچھا، حکومت اینوں کیوں نہ روکیندی؟ اسی میں ݙٹھے، میں ݙیکھاں اے کیا سسٹم ہے۔ پتہ اے لڳے کہ 2016 دے پیکا ایکٹ دے تحت ایسے ایپلیکیشنز دی جیڑھی تشہیر ہے، او قانوناً جرم ہے۔ 2016 کنے۔ اچھا، پاکستان دے آئین دا ہک آرٹیکل ہے جی 35، یعنی 35۔ اوندے تحت ہی ایسے چیزیں دی، ایسے کم کار دی تشہیر جیڑھی، او قانوناً جرم ہے۔ ریاست دے ادارے ہن جیڑھے، ایف آئی اے ہے، پی ٹی اے ہے یا سٹیٹ بینک آف پاکستان، انہیں کوں روکݨ دا جیڑھا ہے نا بندوبست کریسی، تاکہ ایسے چیزیں دی نہ تشہیر تھیوے، لوگیں کوں مائل نہ کیتا ونڄ سڳے، ایسے اشتہارات بݨا کے گمراہ کن کہ لوگ ایندو دھڑا دھڑ آوݨ پئے ونڄن۔ لیکن میں حیران ہاں، اتنی سارے ادارے، اتنی قوانین ہووݨ دے باوجود دھڑلے نال انہاں دی جیڑھی اشتہاری مہم ہے، او چلدی پئی ہے، کوئی روکݨ والا کائنی۔ بلکہ سوشل میڈیا دے اتے متحرک لوگ جیڑھے ہن نا، او لوگیں کوں ݙسیندے کھڑے ہوندن، میݙی بایو دے وچ ایندا لنک ہے، اتھوں گیم کوں انسٹال چا کرو، میݙا کوڈ نمبر ݙسائے، میں آپ اتنی کمیندا پیاں، تساں کماؤ۔ رجب بٹ تے او جیڑھا ہے ڈکی بھائی، او ایہو بھوڳ بھوڳیندے ودن۔ اساں پاکستانیاں کوں اے خواب تے ݙاڈھا پیارا لڳدے کہ اساں گھر ٻیٹھے ہوئے لکھ پتی بݨ ونڄوں ہا۔ اساں اتنی کما گھنوں ہا کہ اساں کنے ہر شے ہووے ہا پئی۔ پچھے ایہو جہاں کوئی پلیٹ فارم، اساں کوں ڈبل شاہی ݙانگ مار ویندے، اساں کوں این ایف ٹی وی ݙانگ مار ویندی ہے، اساں کوں لٹݨ والے ڈھیر تھی ویندن۔ او سیاݨے دی مثال ای ہے کہ جتھاں لوبھی ہوون، اتھاں ݙیوالے بکھ نہیں مردے۔ اے اوہو سسٹم ہے۔ اساں کوں اے لوگ جیڑھے کامیاب ہن نا سوشل میڈیا دے اتے، اے اپݨیاں کامیابیاں ݙکھلیندے تہوں ہن کہ اساں انہیں کوں اڳوں ڄل کے جیڑھا رستہ لاؤں، اے منی آون۔ ویلا منڈا جو طرح طرح دیاں جیپاں گھن آندے، کاراں گھن آندے، گاݙیاں گھن آندے، اساݙے دل اچ خواہش پیدا تھیندی ہے کہ اساں ایہو جی گاݙی دے اتے چڑھوں ہا، اساں کنے ایویں پیسے ہوون ہا، اساݙی وی ہر خواہش پوری تھیوے ہا۔ پچھے انہیں خواہشات کوں پورا کرݨ واسطے اساں کوں محنت کرݨ تے دل نہیں آہدا۔ کھٹڑے دے اتے ستے پئوں، موبائل ہتھ اچ ہووے، فلانی گیم انسٹال چا کروں، اتھاں 300 لیسوں، 3 لکھ کمیسوں، ایہو جہیں خواب ݙیکھ ݙیکھ کے برباد تھئے لتھوں۔ ساݙی حکومت پتہ نہیں کݙاں سجاگ تھیسی، کݙاں انہیں چیزیں کوں روکیسی، یا شاید ایویں لوگیں دی تباہی و بربادی دا تماشا ݙٹھا ویسی۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے، تہاݙے مال رزق شان شرم دی خیر ہووے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔